بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق چوٿون پڙهنداسين درجي ستين مان نعت آهي توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق کي پڙهڻ جي طرف سبق چوٿون، نعت، سو شڪر صاحب سندا، سردار آيو منجهه عرب. حمد هاديء کي هينئين جو هار آيو منجهه عرب. ڪل نبي جنهن نور جون خبرون ڪندا ويا خلق سان، سو سچو سيد ڪري سينگار آيو منجهه عرب. موهڙ مڙني مرسلين محبوب مشفق مهربان، مير مرسل مصطفيٰ مختيار آيو منجهه عرب. مند مڙوئي مينهن جي، جنهن دم وسي تنهن ويل وس، لاء جهڙ ڦڙ جا بجا، جهونجهار آيو منجهه عرب. ٿيو ملاقاتي سان مالڪ مصطفيٰ معراج رات، دم اندر اونهو ڏسي اسرار آيو منجهه عرب. آسيون احمد رکي آخر هليو پاسي عجيب، پير پنبڻين مان ڪري پينار آيو منجهه عرب. حاجي احمد ملاح.